بسم الله الرحمن الرحيم السلام عليڪم دوستو چوندا آهن ته سمنڊ جڏهن پنهنجي موج ۾ ايندو آهي ته قيمتي کان قيمتي پٿر کي به ٻاهر ڪڍي ڦٽي ڪندو آهي پر انسان به ڪجهه ائين ئي آهي هر انسان ڪجهه نه ڪجهه اهڙو ڪندو آهي جنهن انسان سان گهڻو چاهه يا گهڻي دوستي هوندي آهي ان جي هر ڳالهه برداشت ڪبي آهي چاهي هو توهان سان نخرن ۾ هلي، ڪاوڙ ۾ هلي، غصي ۾ هلي، پيار ۾ هلي ان جي ڪائي به ڳالهه توهان کي بري نه لڳندي آهي. وري جڏهن توهان ڪنهن ماڻهوء کي ڪمزور سمجهندؤ يا ان سان هروڀرو ناجائزيون ڪندا ايندؤ ته هو برداشت ڪري ڪري آخر هن جي برداشت جي حد ختم ٿي ويندي آهي ۽ هو توهان جي ننڍڙي کان ننڍڙي ڳالهه کي به برو محسوس ڪندو، توهان جي مذاق کي برو محسوس ڪندو، توهان جي کل ڀوڳ کي برو محسوس ڪندو ۽ جڏهن توهان ويهي ڪري ڪنهن سان ڳالهائيندؤ نه ته به هو ائين ئي سمجهندو ته هي منهنجي باري ۾ ٿو ڳالهائي حالانڪه توهان ڀلي هن جي باري ۾ نه به ڳالهايو. پر پوء به هو ائين سمجهندو، ڇو جو توهان هروڀرو ان تي ٽوڪ، ٺٺول ڪندا آهيو، هروڀرو هن کي ڪمزور سمجهندا آهيو، هروڀرو چار ماڻهو ڏسي ڪري هن سان مذاق ڪندا آهيو ته آخر هو پنهنجي برداشت جي حد ختم ڪندو آهي. ته ڪوشش ڪندا ڪيو ته جيڪو ماڻهو توهان جو گهڻو خيال ٿو رکي ۽ گهڻو قرب ٿو ڏي يا توهان کي گهڻو چاهي ٿو ته توهان به ان جو قدر ڪندا ڪيو. جڏهن توهان هن جو خيال ڪندؤ، توهان هن جي عزت ڪندؤ ته هو به توهان جي ايتري عزت ڪندو. اڄ هن دور ۾ ڪو به هلڪو ناهي. اسان پاڻ کي سياڻو سمجهندا آهيون، ٻئي تي ٽوڪ جلدي ۾ ڪندا آهيون. ڪڏهن به ڪنهن تي ٽوڪ نه ڪرڻ کپي. هميشه هر دوست سان ڏک ۾ سک ۾ ساٿ ڏيڻ کپي. خوشيء ۾ هر دوست کي گڏ ڪندا ڪيو. توهان کي ڪو دوست خوشيء ۾ دعوت نه ٿو ڏي ته ڀلي توهان نه وڃوس. پر جڏهن هن جي مٿان غم اچي ٿو ته توهان کي جڏهن خبر پئي ته فورن هن وٽ پهچو. اهو نه سوچو ته يار ٻڌائي ها ته پوء وڃون ها. خوشيء ۾ دوست وٽ تڏهن ويندا ڪيو جڏهن گهرائي ۽ غم ۾ دوست وٽ تڏهن ويندا ڪيو جڏهن توهان کي خبر پئي ته فورن اتي پهچو ۽ هن کي احساس ٿئي ته هي منهنجو بهترين دوست آ ۽ حقيقي دوست آ. هي دور اهڙو آ جو توهان جيء چوندؤ ته توهان کي به جيء ملندي. هن دور ۾ ڪو به پاڻ کي عام ماڻهو نٿو سمجهي. ڪنهن برف کان پڇيو ته تون هر وقت ٿڌي ڇو رهندي آن؟ ته برف چيو ته منهنجو مستقبل به پاڻي منهنجو ماضي به پاڻي ته مان گرم ٿيان ته ٿيان ڇا تي؟ ائين ئي اسان انسانن جو مستقبل به مٽي ماضي به مٽي. مٽي مان ٺهياسي مٽي ۾ وينداسي ته اسان ۾ انا ڇا جي، اسان ۾ تڪبر ڇا جو. پنهنجي رشتن کي قائم دائم رکو، پنهنجي دوستن کي پاڻ سان گڏ کڻي هلو، هي دور اهڙو آ ڪوئي به ڪنهن کان گهٽ ناهي نه ڪو هلڪو آ، هر دوست کي عزت ڏيندؤ ته توهان کي به عزت ملندي. مهرباني.